السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. فيلڊ مارشل سيد عاصم منير چيو آهي ته افغانستان کي خوارجن ۽ پاڪستان مان ڪنهن هڪ جي چونڊ ڪرڻي پوندي. افغان طالبان جي پٺڀرائي ۾ اسان جي معصوم شهرين ۽ ٻارڙن کي نشانو بڻايو پيو وڃي. فتنه الخوارج جا جيڪي گروپ افغانستان مان اچن ٿا انهن ۾ 70% افغاني شامل آهن. اسلام آباد ۾ قومي علماء مشائخ ڪانفرنس کي خطاب ڪندي فيلڊ مارشل وڌيڪ چيو آهي ته رياست کان سواء ڪير به جهاد جو حڪم يا فتويٰ نٿو ڏئي سگهي. رياست طيبه ۽ رياست پاڪستان جو پاڻ ۾ گهرو تعلق ۽ هڪ جهڙائي آهي. آپريشن بنيان مرصوص ۾ خدا تعاليٰ جي مدد ايندي ڏٺي ۽ محسوس ڪئي. پرڏيهي وزير اسحاق ڊار جو ايراني هم منصب سان ٽيليفونڪ رابطو، ٻنهي ملڪن وچ ۾ مختلف شعبن ۾ ٻطرفي تعاون جو جائزو. پرڏيهي کاتي جي ترجمان موجب ٽيليفونڪ ڳالهه ٻولهه ۾ علائقائي صورتحال تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي، ٻنهي ملڪن وچ ۾ واپار ۽ عوامي رابطن کي هٿي وٺرائڻ جي عزم جو اظهار ڪيو ويو. حڪومت سولر صارفين لاء نئين نيٽ ميٽرنگ پاليسي منظور ڪري ورتي، اضافي سرچارج جي بدلي ۾ هڪ يونٽ ملندو، نيٽ بلنگ تحت في يونٽ جي قيمت 11 رپيا مقرر، اڳ ۾ نيٽ ميٽرنگ تحت في يونٽ جي قيمت 26 رپيا هئي. 25 ڪلو واٽ کان گهٽ لوڊ جو لائسنس وٺڻ لازمي هوندو. صارفين سان سولر معاهدي جو مدو 5 سال ڪيو ويو. توانائي واري وزارت جو چوڻ آهي ته نيٽ ميٽرنگ سان نيٽ بلنگ نظام لاڳو ٿيندو. ڪي پي ڪي ۽ بلوچستان جي مختلف علائقن ۾ برسات، چمن، چڪوال، ٽانڪ، چارسده، نيلم وادي ۽ ٻين علائقن ۾ بادل برسي پيا. چترال، ڪالام، عالم جبا ۽ ٻين علائقن ۾ برفباري، ٿڌ جي لهر ۾ اضافو. غزه ۾ امن منصوبي تي عمل لاء ميامي ۾ چئن ملڪن جو اجلاس، آمريڪا، قطر، مصر ۽ ترڪيه جا نمائندا شريڪ، غزه صورتحال تي غور ويچار، امن منصوبي لاڳو ڪرڻ جي حوالي سان کنيل قدمن جو جائزو ورتو ويو. آمريڪا جو چوڻ آهي ته غزه منصوبي تي ايندڙ هفتن ۾ وڌيڪ مشاورت ڪئي ويندي. Governor K P K Faisal Karim Kundi چيو آهي ته وزيراعليٰ ڪي پي ڪي آپريشن جي حمايت ڪري، امن امان ٿيندو ته صوبي ۾ سيڙپڪاري به ايندي. تقريب کي خطاب ڪندي فيصل ڪريم ڪنڊي وڌيڪ چيو آهي ته باني پي ٽي آء ۽ بشريٰ بي بي سزا يافته آهن، ڇا احتجاج سان سزا واري کي آزاد ڪرائي سگهجي ٿو؟ بشريٰ بي بي سياسي ڪيئن ٿي ٿي سگهي؟ صدر آصف علي زرداري چئن ڏينهن جي دوري تي عراق پهچي ويو، بغداد ۾ عراقي اختيارين پاران صدر آصف علي زرداري جي آجيان، ملاقاتن ۾ تعاون وڌائڻ جي حوالي سان ڳالهه ٻولهه ڪئي ويندي. جاري ڪيل پڌرائي ۾ چيو ويو آهي ته دورو پاڪ عراق لاڳاپن کي هٿي وٺرائيندو. سکر عالمي ميراٿن ريس موراڪو جي اليوسوف الماجد کٽي ورتي. عورتن جي ڪيٽيگري ۾ ڪينيا جي عورت ايٿليٽ ميوني متوڪو ميدان ماري وئي. لوڪ ساهتا جي انتظام هيٺ ٿيل ٻي ميراٿن ريس ۾ 700 عورتن سميت 3000 کان وڌيڪ ايٿليٽس شريڪ. پهريون ڀيرو برطانيا، ڪينيا، جاپان، مراڪش ۽ يوگنڊا جي ايٿليٽس جي شرڪت. ميراٿن ريس ۾ مردن لاء 42 ڪلوميٽر ۽ عورتن لاء 10 ڪلوميٽر جو فاصلو مقرر ڪيو ويو. موراڪو جي اليوسوف الماجد 42 ڪلوميٽر جو فاصلو ٻن ڪلاڪن، 42 منٽن ۽ 35 سيڪنڊن ۾ مڪمل ڪري پهرين پوزيشن ماڻي. ايٿوپيا جي ميٿرو نيبرو ٻي ۽ ڪينيڊيا جي جيڪسن مائنيا ٽين پوزيشن حاصل ڪئي. عورتن جي ڪيٽيگري ۾ ڪينيا جي ميوني متوڪو پهرين پوزيشن 10 ڪلوميٽر جو فاصلو 40 منٽن ۽ 25 سيڪنڊن ۾ طئي ڪري سوڀ ماڻي. جاپان جي يوڪو لگوچي ٻئي نمبر تي ڪامياب، لاهور جي ماهنور افضل ٽين پوزيشن پنهنجي نالي ڪري ورتي. حيدرآباد ۾ هوسڙي پوليس جي مبينا تشدد ۾ نوجوان فوت، لاش رکي وارثن جو ڌرڻو، نوجوان اسحاق کي گذريل ڏينهن واڙي مالڪ جي شڪايت تي چوري جي معمولي ڳالهه تان الزام هيٺ گرفتار ڪيو ويو، نوجوان لاڪ اپ اندر پوليس جي مبينا تشدد ۾ فوت ٿيو، واقعي خلاف وارث سراپا احتجاج، سوين ماڻهن پريس ڪلب سامهون لاش رکي ڌرڻو هنيو، انصاف جو مطالبو، پوليس جو چوڻ آهي ته نوجوان نشي جو عادي هو، طبيعت خراب ٿيڻ تي کيس اسپتال نيو ويو جتي هو فوت ٿيو. سنڌ جا وسيلا ۽ وجود بچائڻ لاء عوامي تحريڪ جو لاڙڪاڻي ۾ ڀرپور احتجاجي مارچ، وسنت ٿري، عمرا سمو ۽ نور ڪاتيار جي اڳواڻي ۾ نڪتل مارچ ۾ عورتن جو به وڏو انگ شريڪ، ستاويهين ترميم، زمينن جي والار ۽ پاڻي تي ڌاڙي خلاف نعريبازي. اڳواڻن چيو آهي ته پارليامينٽ کي ربڙ اسٽيمپ بڻايو ويو آهي، ملڪ جا فيصلا واشنگٽن مان پيا ٿين، آمريڪا سان ڳجهو معاهدو ڪري سنڌ ۽ بلوچستان جا وسيلا وڪرو ڪيا پيا وڃن. قلم 144 انگريز سرڪار ماڻهن کي غلام بڻائڻ لاء لاڳو ڪيو هو، ان کي رد ڪيون ٿا.